بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جناب، اساں اڄ ڳئے ٻیٹھے ہاسے ہک پیارے دوست رحمت اللہ بلوچ صاحب دی جاہ دے اتے۔ اتھائیں ہک ساکوں دوست ساݙا ملے، انہیں دوستیں دا دوست ہے، انہاں نال تعارف تھئے، استاد باقر حسین۔ استاد باقر حسین ہک خوبصورت شاعر ہن۔ انہاں دے شعر میں سݨن، انتہائی الفاظ ہن انہاں کولوں۔ پہلی تاں ڳالھ ہے، انہاں کنے ݙو شعر سݨدے ہیں، پچھے انہاں کنے سوال دا سلسلہ مزید اڳوں تے ودھیندے ہیں۔ ہک کیا جی باقر استاد، ساکوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، ساکوں ہک شعر تاں سݨاؤ چا۔ تابعدار سائیں، نیاز مند ہیں۔ محبتاں ہن بھراویں دیاں، ٹر کے آ ڳئن ساݙے دیرے دے اتے۔ مہربانی سائیں۔ اساں بھراویں دے نیاز مند ہیں، تابعدار ہیں سائیں۔ تے اے ہݨ شعر سݨݨ چاہندن، انہیں کوں اساں شعر سݨیندے پئے ہیں۔ کل چوک تے کھڑ کے چن دلبر میݙے نال الاوݨ چھوڑ ݙتی۔ ہے غلطی کوئی میکوں صاف ݙسا، کیوں نال ٹرݨ میݙے چھوڑ ݙتی۔ جݙاں ٹردے ہاسے ہتھ نپ کے، ہتھ نال ملاوݨ چھوڑ ݙتی۔ میکوں جڳ باقر بدنام کیتے، میݙی جاہ تے ٻاہوݨ چھوڑ ݙتی۔ جاہ تے ٻاہوݨ چھوڑ ݙتی۔ باقر استاد، اے ݙسو، تساں دی رہائش کتھوں دی ہے بیسک؟ ولا تساں کنے اساں مزید وی کوئی چند سوال ایجھے کریسوں جیڑھے صرف تہاݙے پرسنل لائف دے ہوسن۔ ساکوں اے ݙسو، تساں ٻاہندے کتھاں ہو، جتھاں گھر تہاݙا غریب خانہ کتھاں ہے؟ تونسے شریف دی حد اچ ہے سر۔ اچھا، تساں ہک شاعر کݙاں دے بݨے وے؟ شعر لکھݨ کݙاں دا شروع کیتے وے؟ سائیں، خود شاعر نی سے، بس ایویں دماغ تے تھوڑی چوٹ لڳی ہے۔ تاں اوں سلسلے اچ ہولے ہولے ٹردے ودے ہیں۔ او دماغ تے چوٹ کیڑھے طبیعت دی ہے؟ محبت، پیار؟ بس ہک محبت ہئی سر، ہک محبت ہئی۔ سنگتی ہئی ہک، اوکوں یار بݨائے سے، اوکوں ٹریندے رہے ہیں کٹھے۔ کئی ݙینہواراں بعد او نکھڑیا ڳئے، اوں دی سٹ لڳی ہے ساکوں، اساں اوں سلسلے دے وچ بس شعر و شاعری اچ پئے۔ اچھا، اے ݙسو، کیا تہاکوں محبت ملی وی ہے، کامیاب وی تھئے ہو، تہاکوں زندگی اچ کتنے محبتاں تھئن؟ بس زندگی اچ ہک محبت تھئی ہے، جتھاں شادی شدہ تھئے ہیں۔ اچھا، ماشاء اللہ، ماشاء اللہ، شادی محبت دی شادی ہے۔ محبت دی شادی۔ اچھا، اے ݙسو، محبت دی شادی وی چنڳی ہے یا ارینج میرج چنڳی ہے؟ نہیں، محبت دی شادی بالکل صحیح ہے۔ اونویں ویسے شادی جتھاں تھی ونڄے، اتھائیں وی محبت کرݨی چاہیدی ہے۔ لہذا جتھاں محبت دی شادی ہووے، بندہ کرݨ چاہے، محبت محبت ہے بس۔ اچھا باقر بھائی، ساکوں اے ݙسو، تساں جتھاں ٻاہندے ہو، اساں سݨدے ہیں دوستاں کنے بٹن کھول کے ٻاہندے ہو، الفاظ وی ایہو استعمال کریندے ہو، بٹن کھول کے ٻاہوݨا، ایندا کیا راز ہے؟ اے بٹن کھول کے ایں ٻاہنے، اپݨی کما کے کھانے ہیں اور حق دا نعرہ لینے ہیں تاں واسطے۔ اچھا باقر بھائی، اے ولا ساکوں ݙسیسو کہ تساں کیا مشورہ ساݙے ناظرین کوں ݙیوݨ چاہندے ہو، ارینج میرج کرن یا لو دی شادی کرن؟ بس جیڑھی نصیب ہووے سر، اوہا کر گھنن، میں تاں ایہا آہداں۔ بہتر کیڑھی ہے؟ بہتر ہے اگر لو میرج ہے تاں لو میرج کر گھنن۔ یا تاں ارینج میرج۔ ہاں، نہ تاں کوئی مسئلہ کائنی۔ اچھا، اے ݙسو، ایں زندگی دے وچ لو میرج دے باوجود تساں گزارا کیویں کرو؟ تہاݙی تے ساݙی بھابھی دا جھیڑا نہیں تھیندا کݙاہیں؟ جیندا بندہ جھیڑا تھی پوندے، ول کیا تاثرات ہوندن؟ نہیں، انسان ویسے غصے اچ کھڑا ہووے تاں جھیڑا وی تھی ویندا رہندے لو میرج آلی شادی اچ۔ اے نہیں ہوندا جو یکدم لو میرج جو تھئی ہے تاں بس لو میرج ہی رہ وینی ہے۔ ٹھیک۔ کݙاہیں کݙاہیں بعض اوقات کوئی اچی جھکی ڳالھ دے اتے بندہ بھڑ وی کھڑدے۔ اچھا، اے ݙسو، تساں ہݨ ہے تاں تہاݙے کول ٻہوں سیریس سوال تاں ٻہوں مزاحیہ گھر دی ڳالھ ہے۔ اے ݙسو کہ کݙاہیں کجھ ماری وی نے تہاکوں یا تساں انہیں کوں کوئی چمچا، ڳالھ کوئی سی، لو میرج دی شادی اچ کجھ مار ہی ݙیون تاں برداشت کرݨی ہے۔ اچھا، اچھا، ناظرین، اے سݨدے پئے ہو تساں کہ استاد باقر حسین آہدے، ساݙی محبت ہئی، اساں کامیاب تھئے۔ اوندے بعد جیڑھا ہے تاں اے اساں شادی لو میرج دی کرݨی چاہیدی ہے۔ اونویں تاں سنت ہے، جیویں تھی ونڄے، او کرݨی ہے، کرݨی ہر حال دے وچ ہے۔ اگر جیڑھا ہے تاں محبت دی تھی ونڄے تاں بہتر ہے۔ ولا محبت دی شادی دوستو کھلے وی پیوݨے پوندن، انہیں کوں ذری برداشت کرݨا پوندے۔ اچھا، اے مزید باقر استاد ساکوں اے ݙسو کہ تساں ہر جاہ دے اتے ویندے ہو، تساں شعر لکھݨ جیڑھا ہے تاں کݙݨ کنے سٹارٹ کیتے، کتنا عرصہ تہاکوں یاد ہے تساں کݙݨ کنے شعر؟ اساں 2004 اچ ہک سنگتی بݨایا، اوں 2006 اچ ساکوں چھوڑ ݙتا۔ ایں 2 سالاں وچ تساں شاعر بݨ ڳئے؟ بس۔ 2006 کولو۔ اچھا، 2000، نہیں، نہیں، اوں مطلب 2 سالاں دے وچ تہاکوں شاعر بݨا ݙتا۔ جی، جی۔ اتھوں بعد تساں شاعر بس اوں 2 سالاں دے اندروں سٹ جو لڳی ہے تاں بس اوں ݙینہوار کنے اساں او جیویں آہدن شعر و شاعری والا ورقہ چا گھدے۔ اچھا، اللہ پاک ہک بہترین شاعری، بہترین ہک ایہو ہے، لیکن سرائیکی دے وچ میکوں بڑا پسند ہے تاکہ سرائیکستان ہی اڳوں تے تھیوے۔ اوندے بعد ساکوں کجھ ساݙے ناظرین کوں ہک ٻیا ݙوہڑا ہی سݨاؤ، ݙوہڑے ٹائپ۔ تابعدار سئیں، ݙوہڑے ٹائپ تاں نہیں، ویسے ہی میں شعر و شاعری اچ سݨا ݙیندے ہیں۔ صحیح، صحیح۔ 5 منٹ دی مہلت ݙے میکوں، ذرا یار دے نال الاواں ݙے۔ ٻہوں عرصے توں میکوں یار ملے، ݙو چار ڳالھیں منواواں ݙے۔ پچھیں ہݙیاں بھن کڑکا چھوڑیں، بے صبرا انت لہاوݨ ݙے، روح قبض کریں پچھیں باقر دا، پہلے گھٹ کے ڳلکڑی پاوݨ ݙے۔ ہائے، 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 گھٹ کے ڳلکڑی پاوݨ ݙے۔ اچھا باقر بھائی، اے ݙسیسو کہ تساں شعر پڑھدے وی رہندے ہو کتھائیں، جیویں مشاعرہ تھیندے یا کتھائیں کوئی ایونٹ آ ڳئے، تساں اتھاں ویندے ہو، پڑھدے ہو شعر، یا سارے ناظرین تہاکوں کتھاں سݨن؟ سݨݨ جو چاہون تہاکوں اپݨے چینل تے سݨن، کتھائیں محفل وچ سݨن؟ چینل میݙے تے سݨن تاں استاد باقر دے ناں the channel بݨیا ہوئے، اتھاں آ ونڄن۔ تابعداریاں کریسوں یاریں دیاں، لائیو ہی ٻیٹھے رہندے ہیں۔ اوں توں بعد چینل ساݙا سݨن ہی سہی، ٻی ڳالھ اے فالو وی کرن، ݙوجھی ڳالھ اے سپورٹ ہی کرن ساݙی جتنی تھی سڳے۔ اساں وی انہاں دی ہمدردی کریسوں، نیاز مند ہیں، تابعدار ہیں، جتنی تھی سڳسی کوشش اساں انہاں دی کریسوں۔ تاں اڳلی ڳالھ، بھلا تساں ݙوجھی ڳالھ دا جواب ݙیوݨا، اے ڳالھ میکوں بھل ڳئی ہے، پتہ تساں کیا آکھیا؟ میں اے آکھیا کہ شاعری دے وچ جیڑھا ہے تاں تساں، ہݨ میکوں وی بھل ڳئی ہے جیڑھی آخری ڳالھ میں کیتی ہے۔ تاں ہاں، صحیح۔ کٹ، کٹ، کٹ۔ اینکوں کٹ، میں ولا لا کہیں ٻئے ویلے۔ اڳوں اتھاں کنے شروع کریندے ہیں، ایڈٹ ول کر۔ اچھا۔ ہاں، میں بند کر رہے۔ ہاں، ٹھیک ہے۔ بس کٹ کر گھنسوں۔ اچھا، خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ اچھا، باقر بھائی صاحب، تساں ݙوہڑا سݨیندے ہوئے، ساکوں اے ݙسو کہ تہاکوں لڳدے تساں شاعری کنے، جیڑھا ہے تاں کتھائیں لوگ جنہیں تاں شاعری کنے پیسے گھندن، تہاکوں لڳدے شاعر کوں پیسے گھنݨے چاہیدن، شاعری کوں ویچݨا چاہیدا ہے؟ ݙیکھو سئیں، اڄ کل دے حساب وچ تاں عوام روزی بݨا گھدے شعر و شاعری کوں۔ بہرحال ساکوں سنگتیاں صحبتیاں جتھاں وی سݙے، جیڑھی جاہ تے وی پروگرام کیتے سے، اساں کوئی پیسہ نہیں گھدا، لیکن پیسہ گھنݨ حق وی نہیں بݨدا۔ اچھا، تساں کیا آہدے ہو، شاعری ویچݨ دی شے نہیں؟ ویچݨ دی شے نہیں۔ اچھا دوستو، اے باقر حسین ساکوں ݙسیندے ٻیٹھن کہ شاعری ویچݨ دی شے نہیں، الفاظ وکدے نہیں رہندے، الفاظ دل دے ہوندن، او چاہے جیڑھے ہی اچ ہی ہوون۔ اچھا باقر بھائی، اے ݙسو تہاݙا زندگی معاش ضرورت، انکم، ذرائع انکم کیا ہے؟ تساں کتھوں آخر ایں زندگی اچ گزریندے جو پئے ہو دنیا دے وچ؟ بس جو وقت گزرے ہو جیویں آہدن، واہ واہ ہے۔ آخر مزدوری کریندے ہو تساں، کوئی کم کریندے ہو، کوئی بزنس ہے؟ بس جو کم آوے نے کر گھندے ہیں، کوئی مسئلہ کوئی نہیں ہونا، سل گارا وی چا گھندے ہیں۔ اوں توں بعد ویسے اپݨا ذاتی ٹریکٹر ہے پیا، اوندی ڈرائیوری وی کریندے ہیں اور اپݨا وی ہے پیا، بس اوندی مزدوری کھادی رکھدے سے۔ ٹریکٹر۔ اچھا، اے ݙسو کہ تہاݙا ایں دور دے وچ، ایں مہنگائی دے دور وچ ٹریکٹر والی آمدنی وچ گزارا تھی ویندے؟ بس گزارے والی ڳالھ ہے، چس کائنی۔ جݙاں دا شہباز شریف آئے نا شاہی دے اتے، اوں ݙیہاڑ کنے او جیویں آہدن ساݙے پچھوں تے پیر ولیا۔ ناظرین، اے مہنگائی جیڑھا ہے تاں ہر کہیں کوں جیڑھا ہے تاں ہک اوں موقع تے آن کھڑائے جتھاں ہر کوئی پچھوں تے، سفید پوش طبقہ انتہائی ہی نازک ہے۔ ایویں ہی سارے دوست باقر ہن، او آہدے انتہائی مشکل نال ہی ساݙا گزارا تھیندا ہے، حالانکہ انہاں دا کم وی بہترین ہے۔ مہنگائی اتنی تھی ڳئی ہے کہ جیڑھا ہے تاں ضروریات زندگی پوری نہیں تھیندی۔ مزید میں تہاکوں اے ݙسیندا ڄلاں، باقر بھائی ہک خوبصورت انداز وچ شعر لکھدن، ہک انتہائی خوبصورت نال زمانے دے حوالے نال۔ باقر بھائی، ہک آخری شعر ساکوں سݨاؤ، پچھے اساں تہاݙے کنے اجازت گھندے۔ اچھا سئیں، آخری شعر سݨا ݙینے ہیں۔ ہک ٻیا ہی سݨسوں، ٻئی ڳالھ میکوں یاد آ ڳئی۔ ہک سݨو، ہک تریہہ، گرمی ٻہوں زیادہ ہے، نواز شریف دا دور ہے۔ اے ناظرین، ہک the request پہلے میں کیتی ہے، ہک ولا ٻیا سݨساں، میں اپݨے مطلب دا سݨ کے پچھ۔ اچھا سئیں، شعر لکھے میں، توں کون ہے، کیا اوقات تیݙی، تیݙی میں اوقات سنڄاݨدا ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ جیرھے شہر دے وچ توں وسدا ہیں، تیݙا شہر تے چوک وی ڄاݨدا ہاں۔ توں کمی ایں اوقات اچ رہ، تیݙی میں اوقات پہچاݨدا ہاں۔ کوئی در تیݙے تے سݙ مارے، توں گھر دی چنڈ وچ لک ویندیں۔ وے میکوں دھمکیاں ݙینی شہبازیا مارݨ جاں، تیکوں چنڳی طرح تے سنڄاݨدا ہاں۔ ہائے ہائے ہائے۔ دوستو، اے شہباز یعنی وقت دے حکومت دے اتے اتھوں ایں شعر کنے ساکوں اے پتہ لڳدے جو اے ساݙا بھرا پی ٹی I دا ہے، عمران خان کوں ووٹ ݙیندا ہے۔ تساں عمران خان کوں ووٹ بالکل، بالکل عمران خان دے ہیں سر۔ اچھا، اتھوں پہلے وی عمران خان دے ہاوے؟ پہلے وی عمران خان دے ہاسے، اڄ وی عمران خان دے ہیں، مردے دم تک وی عمران خان دے رہ ویسے۔ دوستو، اے عمران خان ہک نعرہ لیندے جو عوام دے دل وچوں خوف کیویں ختم کریسو؟ تساں جیڑھا ہے تاں ہر کوئی میکوں ݙراؤ، دھمکاؤ، لیکن عوام کوں کیویں دھمکیسو؟ ایہو جیہاں ایں ویلے وی اے آہدن کہ عوام دے دل وچ عمران خان وس چکے اور اتنا وس چکے، وڑ ڳئے کہ او نکلݨ دا نہیں۔ کیویں باقر دے دل وچوں خواہش ختم کریسن؟ کیویں کہیں ٻئے دے دل وچوں خواہش ختم کریسن؟ ساݙے دل وچ، ساݙا، میݙا وی دل آہدے کہ میں عمران خان کوں ووٹ ݙیواں۔ لیکن ڳالھ اے ہے، مہنگائی ہݨ اتنی تھی ڳئی ہے شہباز شریف دی حکومت وچ۔ اے حکومت آہدی ہے جیڑھا ہے تاں ساݙی تجربہ کار ٹیم آندی پئی ہے، جیڑھا تجربہ کار ٹیم دی حالت اے ہے، غریب غریب تر تھی ڳئے، غریب کنے غریب تر تھی ڳئے۔ مزید میں آپ کوں کیا ݙسیندا ڄلاں، بس تہاݙے حالات ہر کہیں دے میݙے حساب وچ سامݨے برابر ہوسن، جیویں کہ ساݙے حالات ہن، استاد باقر دے حالات ہن۔ اچھا، مزید اے ݙسو، عمران خان دا تساں کیڑھی شے پسند کریندے ہو؟ ڳالھ سئیں، میں او چیزاں بیان ہی نہیں کر سڳدا عمران خان دیاں جیڑھے ساکوں پسند آندن۔ ٻہوں زیادہ چوں زیادہ، کجھ شے اوندی غلط ہووے تاں تہاکوں میں بیان کر ݙیواں۔ اچھا، ہݨ اساں اے سیاسی، پہلے چھیڑا ہے سیاست آلے پاسے، ہݨ اساں ہک بہترین شعر تہاݙے کنے سݨݨ چاہندے ہیں آخری، جیڑھا تساں دے دل دا ہووے، جیڑھا تساں ہک ݙکھ دے ویلھے لکھیا ہووے، جیڑھا تساں ہرے ویلھے اوکوں سݨیندے ہووو، جیڑھا زبان تہاݙے تے پکا کھڑے، جیڑھا تہاݙا دل آہدے میں لوکاں کوں سݨواواں، ہرے ویلھے اوکوں پڑھاں، اوہو ہک سݨواؤ تاں پچھے اجازت پئے گھندے۔ ڳالھ ہے سئیں، شعر تاں ٻہوں ہن، لیکن او جیویں آہدن ایویں یاد کائنی رہ ویندے۔ جیکوں چوٹ لڳی ودی ہووے تاں او یکدم وی اپݨے خیالاں چ رہ ویندے، ہر روز دا وی نواں نواں شعر بݨائی رکھدے۔ نہ، جیڑھا تہاکوں پسند ہے، تہاݙے دل دا ہے۔ تاں تہاکوں او شعر ہک ہوندا رہندا ہے، جیڑھا دل دا ہوندا ہے۔ تہاکوں میں ہک ٻیا سݨا ݙینا بھراویں کوں۔ ٹھیک، صحیح سݨاؤ۔ چلو، جیویں آہدن۔ اپݨی پسند دا سݨاؤ، جیڑھا سݨاؤ۔ اپݨی پسند دا چلو سݨا ݙینے تہاکوں۔ بے قدرے دی کیتی قدر ہیمی، بے قدرے قدر بھلا ڳئے۔ انہیں نانگیں وانگوں ݙنگ مارے، میݙے جسم اچ زہر پھیلا ڳئے۔ مکرر سے مکرر۔ بے قدرے دی کیتی قدر ہیمی، بے قدرے قدر ونڄا ڳئے۔ انہیں نانگیں وانگوں ݙنگ مارے، میݙے جسم اچ زہر پھیلا ڳئے۔ کہیں جوڳی دا نئیں مندر چلا، میکوں دھپ تے او تڑپھا ڳئے۔ لاوارث سمجھ کے باقر کوں، بس زندگی انت مکا ڳئے۔ ہائے ہائے ہائے، زندگی انت مکا ڳئے۔ دوستو، اے ہی وے ہک باقر حسین جیڑھا ہے تاں قیمتی الفاظ تے قیمتی ایں شاعری کریندے، لیکن ایں کوں اساں ہݨ ہک ٻئے پلیٹ فارم تے گھن آسوں، اساں ایں کوں اتھائیں گھن آسوں، اساں ایں دے کنے ہک کتاب وی چھپویسوں انشاءاللہ۔ شعر و شاعری دی ٻہوں جلد ساݙی کتاب وی آ ویسی استاد باقر دے حسین دے ناں دے اتے، اور اساں تساں کوں ݙسیسوں وی چینل دے اتے۔ استاد باقر تہاݙے نال ہرے ویلے تہاکوں الفاظ سݨیسی رہ ویندا اپݨے یوٹیوب چینل دے اتے۔ ایجھے ویلے ساکوں تے استاد باقر کوں ݙیو اجازت۔ اللہ نگہبان۔